سلام حوات كما يتخونوا تحند لهم أنا عم صبق له زيابير مزكن سخاون سخاتكم كما يصبقت له نايوتر ليتيو يا أنا لهم حزلكم متير له مدب دما كما يجيرنا نحنا يوتيوب نخفت أبز وانزي دبز حسب الشانل كافيتو دلوتو مكرونا هيوت ككافل بزح زدل سبالو تاخونه سان حصرات قامقادي ولا سان حصرات أفلطو كابليتو استعقته بزح سبالو مو منالبات تحجزنا تخون باليزي أمد بزاد دال ولا لهم أوكي نابت دالي لهم مدب نخمت يوتيوب شانل كل شيء يوتيوب شانل كنجبر تخونا كلتا نجاري دلنا مجمرتاتي جيميل لنا نصوع نجاري كلاي نجار كات تاتي يوتيوب شانل دحيرات متص مالتي سلازي مجمرتا انت هنرينا كما يجينا حدا جيميل نسرح وي كما يجينا حدا جوجل اكاونت نجبر مالتي اوكي جوجل اكاونت خنجبر تخويلنا مجمرتا نا جوجل نخيد اب جوجل كدنا كريت جوجل اكاونت لنا تكست نجبر مالتي سلازي كريت جوجل اكاونت مسبلنا يا اب تحتي كريت جوجل اكاونت بلالو نعم نتوقع اوكي نعم طونا يا خلا اجزي كريت جوجل اكاونت دبل بسمياو مصلنايو نعم كلا اجزي دغما مالتي حوات بقى صبو دحريو اسو مسغبرنا دمصلنا نغير دحر الله خوينو ناتنا انفورميشن ناتنا information كنمولو لنا first name last name لولو first name نهبا مالتي first name ولا أنا روبيل كبله روبيل يالله last name كا شما بخا مالتي روبيل جرماي يالله اوكي روبيل جرماي يالله user name لك روبيل جرماي لما ستخرج user name بعلات مرتسليا سلازي مريصات لي يالا ابدا سالسيت نغير سالسيت نري عدنا لنا فتا يوزر نيم اند حرلينا نعا تيكيرنا دمسيسنا ناتنا بعلنا هنغورو نخلينا دز بلنا احنا نذكرو تزي كوينو غن ولا تازلا هنغورو نخلينا كم قال امرا صحان تايلنا اب تحت ورد لا ترينايو بسمياوي خوينو استفال عينت جيميل سالو وسنو بعلا كم زدح شكا تمرص زلا مالتي سلازي انا كابزين حنت خمرزي صوم كات ليتكم توسون تخليهم مالتي اوكي سلازي زي ار بي ال كرماي تبدلا نعا غيريا لخ دحريو قتينا نغبر دحنا لو خوينو باسورد كنو السعي بلنا تا باسورد بناي من تخين السعو بناي سدرانا ديو بناي دقنا ديو ولا بناي حواتنا ديو باسورد تغبرنا يصبو دحريوها ولا قصر توسخلو كم تجبرنا ولا نمزكرو أزيو خاللنا يا خالي أوكي أنا جري اللخ مالتي أوكي لك أعتم باسور مثلا نيكست نبلا عند حرتكاكينا علنا خوينا عند حرتك مسنا عند حرتكاكنا خوينا تبقى لنا خوينا جن بعد أخذ حلفنا مالتي أوكي سلازي بعد حلفاتنا لا حجز مثلا دلو قوس تليفون دحين دلو خونكا اوبشنال بلا كالو اوبشنال دحين دلو خونكا تتوت خليها دحين هيدل نيت الكونكا غرفه تخليها ولا ريكفري ايميل دلو مالتي سنا انا بزح سلازي قدس نابتنك اندي كاتواز اللون نخيد نسنكا ورحي استولت كالو عمه مهرت ورحي قدامي متملا دلا ورح خنده تولت كالو مات سلاز انا طر غير له جانواري مالتي داي بلالو ولا داي ورح حدا غبري مامين علت حدا غبري عامه مرتكا اوكي عامه مرتكا هي بيالو دحريو قتينا نغور احنا له خوين جندر كا ميل فيميل مالتي انا ميل كيري يالو اوكي دحريو اسو مسغبرنا دمصلنا نغير دحرا له خوينو برايفسي ان ترمز ناتوم ناي جوجل حقتات يو بزحنا عنا زقد سلازي كونه بزح حلف تبلنا ون دشجر نغير يكونن مالتي اوكي اب تحت من تحت مسغبرنا اب تحتي كلتا بوكس علوا اذن بوكس زي اني جدا تسمامع نمبال تيك نبل ماتين نطوقن مالتي دحري لك عسن سمياو مسكونا تا كريت اكاونت بلدلا كريت اكاونت نغبرا دحريون قال صحفت كمصلنا يو كبز سكرين ريد لنا سونا انا بزح سلازقد زي كونه كونفيرم نبلا اوكي
ኮንፊርም ምስ በልናያ ዳርጋ ናፍቲ ናይ ምውዳእ ፕሮሰስ ኢና ንኸይድ ዘለና ምክንያቱ ኦልሬዲ ብዛዕባና ደድልየና ነገር ናትና ኢንፎርሜሽን ይኹን ናትና ኩሉ ወላ ሽምና ወላ ሽማ ኣቦና ስለ ዝሃብናያ ዳርጋ ናብ ምውዳእ ትኸይድ ዘላ ሕጂ ፅቡቅ ኣብ መወዳእታ ንሪኣትና ኣለና ኮይና ልክዕ ምስ ተወድአት ከምዚኣ ትለና ዌልካም ሮቤል ይብሉ ኣለዉ ማለት እዩ ተወዲአ እዚኣታ ጉግል ኣካውንት ወላ ብላዕሊ ሕና ንርኢናያ ኮይና ጉግል ኣካውንት ይብላ ኣሎ ኣብዚ ስእሊ ስለ ዘይገበርኩሉ እዩ ዝኣር ዝብል ኣሎ እምበር ወላ ስእሊ ክንገብረሉ ንኽእል ኢና ኦኬ በቃ እዚኣ ሕጂ እዚኣ እታ ጉግል ኣካውንት ንብላ ኣለና ወይ ከዓ እታ ጂሜይል ንብላ ደለና እዚኣ ልክዕ እዚኣ ምስ ወዳና እንታይ ንገብር እታ ቀዳመይ ዝበልኩም እዚኣ እታ ጉግል ኣካውንት ክንገብራ ድበልኩም እታ ካልአይቲ ክንገብራ ዘለና ኸ እታ ዩቲብ ቻነል እውን ገና ብሕጂ ኢና ክንሰርሓ ስለዚ እታ ዩቲብ ቻነል ኣይተሰርሐትን ደላ ስለዚ እሳ እውን ክንሰርሓ ተኮይና ወይ ከዓ ክሬት ክንገብራ ተኮይና ቶታሊ ካብቲ ናይ ሞባይል ወፂና ናብ ዩቲብ ንኸይድ ማለት እዩ ኦኬ ዩቲብ ከና ምስ ጠወቕናያ ዩቲብ ንባዕሉ ወላ ሓንቲ ተገበረ ኣሎ ከምዚ ክመፀልና እዩ ኣብ መጀመርታ ናቱ ስእሊ እቲ ቪድዮታት ክመፀልና እዩ ግን ከምዚ ክመፀልና እዚ ማለት ግን ናትና ዩቲብ ተሰሪሑ ወይ ከዓ ክሬት ተገይሩ ማለት ኣይኮነን ስለዚ ናትና ዩቲብ ክሬት ክንገብር ተኮይና ኣብ ላዕሊ ንኢድየማን ናይ ሰብ ምልክት ኣላትና ርኢናያ ተኮይና ናይ ሰብ ምልክት ኣላትና ሕጂ እዚኣ ናይ ሰብ ምልክት ሓድሽ ዩቲብ ስለ ዝኾነ ወላ ሓንቲ ክሬት ስለ ዝተገብሮ ነገር ስለዘየለ ስእሊ የብሉና ህና ኦፍ ኮርስ ድሓር ሽዑ ኣብኣ ምስ ጠወቕና ኣብታ ናይ ሰብ ምልክት ላዕሊ ደላ ምስ ጠወቕና ከምዚ ከምፃልና እዩ ሳይን ኢን ማለት በቲ ናህና ናይ ዓንቲ ወይ ዝሰርሕናያ ጉግል ኣካውንት ወይ ከዓ ብጂሜይል ብኡ ጌርና ንሕጆ ንኣቱ ኦኬ ነታ ሳይን ኢን ትብል ደላ ንጥወቓ ልክዕ ምስ ጠወቕና ኣድ ኣካውንት ይብለና ኣሎ እታ ኣካውንት ናህና እቲ ጂሜይል ከነእትወ ኣለና ኦኬ ኣድ ኣካውንት ኢልና ንጥወቕ ኣብኣ ልክዕ ኣድ ኣካውንት ምስ በልናያ በዓላ ነቲ ዘሎ ኢንፎርሜሽን ከምዚ እንዳገበረ ቸክ ክትገብሮ እያ ስለዚ ተሓንቲ ነገር ኣብዚኣ ንዝካደ ኣለና እቲ መጀመርታ ዓንቲ ወይ እቲ ኢሜይልና ክንሰርሖ ከለና ክንፅሕፎ ኣለና ኢሜይልና ክነጥፍኦ የብልና ካልኣይ ድማ ፓስወርድ ስለዚ ከም ዝብል ሳይን ኢን ምስ መፀልና ኦልሬዲ እታ ዝፀሓፍናያ ኣብዚኣ ንፅሕፋ ማለት እዩ ስለዚ ናተይ ኣርቢኤል ግርማይ እያ ትብል ስለዚ ኣርቢኤል ግርማይ ኢለ ፅሕፈ ድሕሪኡ ኔክስት ኦኬ ኔክስት ምስ በልናያ ካልኣይ ግዜ ፓስወርድ ማለት እዩ እቲ ፓስወርድ ዓንቶይ ከም ዝበልኩኹም ኣይንረስዐ ድበልኩም ክንርስዖ የብልናን ፓስወርድ ኸ ሂበይ ኣለኹ በቃ ተወዲኣ ማለት እዩ ፓስወርድ ሂበይ ኣለኹ ስለዚ የስ ኣይ ኣም ኢን ድብል ኣብ ታሕቲ ኣድ ፎን ናምበር ድብል ክመፀልና እዩ ፎን ናምበር ድሕር ደሊና ኩሉ ሻዕ ኣድ የስ ኣይ ኣም ኢን ኢልና ዋላ ፎን ናምበር ናህና ንሕውሰሉ ንኽእል ኢና ኣነ ግን ኣብዚ እዋን ቴሌፎን ናተይ ክፅሕፎ ስለ ዘደለኹ ዘለኹ ስኪፕ ክብላ ክእል እየ ስኪፕ ምስ በልኩዋ ሕለፍዮ ወይ ከዓ ንጠርዮ ማለት እዩ እዚኣታ ናይ መወዳእታ ሽዑ ዌልካም ኣብ ላዕሊ ንሪኦ ኣለና ኣርቢኤል ግርማይ ጂሜይል ዳት ኮም ዝትሕግታት ናቶም ኢኹም ተዓንቶ ይድበልኩም ስለዚ ሕጂ ኸ ኣይ ኣግሪ ትብል ደላ ንጥውቕ በቃ ኣይ ኣግሪ ድብል ደሎ ምስ ጠወቕና ኦልሬዲ በቲ ናቶም ሕግታት ተሰማሚዕና ኣለና ድሕሪ እሶም ነቲ ኢንፎርሜሽን ቸክ ክገብሩ ኣለዉ ልክዕ ቸክ ምስ ገበርዎ ከዓ ኣብ መወዳእታ በቃ ተሰሪሓ ማለት እዩ እታ ናትና ቻነል በቃ እዚኣታ ወዲእና ኣብ መወዳእታ ኣክሰፕት ንብላ በቃ ልክዕ ናብ ምን ትመልሰና መወዳእታ ናብ ዩቲብ ትመልሰና ስለዚ እቲ ቤዚክ ማለት እቲ ኣብ ውሽጢ ኣቲና ኢና ንርኢ ዘለና ላዕሊ ዘይኮነ እቲ ዩቲብ ካብ መጀመርታ ከመይ ጌርካ ትሰርሕ ጂሜይል ድሓር እውን ከመይ ጌርካ ናትካ ዩቲብ ቻነል ኣካውንት ትሰርሕ ድብል ኢና ንሪኦ ዘለና ድሓር እዚኣ በቃ ሕጂ ዓንተወይ ትዝክሯ ትኾንኩም እዚኣ ንላዕሊ የማን ደላ ናይ ሰብ ምልክት ኣላ ኢለኩም ነይረ ሕጂ ግን ኦልሬዲ በዓልና ስለ ዝኣተና ናትና ዩቲብ ኣካውንት ስለ ድሰራሕና እንታይ ትኾነ ኣላ እታ ሮቤል ትብል ደላ እታ ኣር ትብል ደላ ተቐይራ ኣላ ንዓኡ ናብኣ ቲክ ጌርና ወይ ከዓ ክሊክ ምስ ገበርናያ ከምዚ ይብል የምፃልና ስለዚ ከምዚ ምስ መምፃልና ናህና ኩሉ ሻዕ ቻነል ከና ተዓራርዮ ወይ ስእሊ ክንገብረሉ ተደሊና ዮር ቻነል ድብል ኣሎ ናትካ ተኣቱ ኣብ ናይ ዮር ቻነል ድብል ኣሎ ሽመይ ክቕይሮ ክእል እየ ድሌተ ሽመይ ክቕይሮ ክእል እየ ተዓሽዑ ክሬት ቻነል ክብላ ክእል እየ ማለት እዩ ስለዚ እዚኣ እታ ቻነል እዚኣ ዝወል ሓደ ሳብስክራይበርስ የብላን ሕጂ ስለ ዝገብራ ዘለኹ ፕሉስ ዘውረድ ኩላ ቪድዮ ከዓ ስለ ዘይብለይ ወል ሓንቲ ቪድዮ ተርእየና ደላ ግን
እዚኣ እታ ቻነል ኦልሬዲ ተሰሪሐላ ካብዚ ድሕሪት ክሬት ቪድዮ ኣለና ኣሎ ኣብዚ ኣቲና ቪድዮ ድሌትና ክንሰርሕ ንኽእል ኢና ስለዚ ናይ ሎሚ ዳልልኩም ዝነበርኩ መደብ እዚኣ እያ እታ ቤዚክ ከመይ ጌርካ ካብ ጉግል ኣካውንት ክሳብ ዩቲዩብ ናትካ ቻነል ክሬት ንምግባር ትኸይድ ትብል እያ ኣይ ሆፕ ብዙሕ ትሕግዘኩም ትኸውን ነቲ ናትኩም ድሌት